صبحی گاه آمدم در خانه تو، واده نماز، واده خمیر زده تو قند مامای. خدایا. صبحی گاه آمدم در خانه تو، واده نماز، واده خمیر زده تو گل من. او جانم استه. دو دستی نازکک من خمیرای، تکان می‌خورد چرنگ می‌زد گل تو قند مامای. ای جان، ای جان. دوستای عزیز، مگه هرچند که سکندر جهان شوید، بی پیر به خرابه مروین. این منر ما اول گفتم که پیرکی را بله تاوه پخته کنین، چرا که ما سالهای سال دوستا دیدین شما در لایفا که ما پیرکی پخته کدم بله تاوه. ای هم پیرکی روغنی. پیرکی روغنی شی ما به کلی دوست ندارم، به خاطر که چاغ مونه آدم را، به خاطر کم کم روغنم، یعنی هر چی قدر روغن پخته میشه، به کلی خودم دوست ندارم، طرفدار شی نیستم، ولی بعضی کسا را خیلی مزه میده. آدم فقط پشت مزه شی نگرده دوستای عزیز، جان خو احتیاط کنه، جانه که جهانه. خوش آمدین دوستا د برونتون بریج. ویلکم. چی حال احوال؟ گود مارنینگ، شم بخیر. سرسری پالیز دلبر، پالیز بیرو. پالیز بیا. سرسری پالیز دلبر جان می، یا کی غم از قیز دلبر جان می. سرسری پالیز دلبر جان می، سرسری پالیز دلبر جان می. ڈنگ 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 ڈنگ. سرسری پالیز دلبر جان می، یا کی غم از قیز دلبر جان می. سرسری پالیز. گود لک. بٹن سرخ. بٹن سرخ. سکسس پرایز از یاد شما، انگوشت سکته از یاد شما نره. با ما باشین، با ما باشین. Welcome to Brenton Bridge. چاو، با خدا قوم فریداده. خوش آمدین عزیزای دل در برنتون بریج که از ای سی کن چی جایه، لذت ببرین. چاو. حالا تو زمین شته خندن یه. تو بیشه بکای ما تور نمیرم. یه چیز میشه؟ یه دوست دختریم. اما آدم خالوی دوست دختر بیشه، همی تر خواب چوب بیشه. چیکار کنه، آهنگ ولده شی زمزمه نمون. تو بیشی بکای بیش. ما د پای گوش زیاد آهنگ زمزمه نمون. نه، اصل گپ د برویه. اره، اینا شما رو در ویدیو هم بریم یا نه؟ گپ گوش، گپ گوش. فرق نداره. اینا لینی بلده اینجی یک دونه آهنگ زمزمه نه، بس تو دیگه دمی خاطرات کونه برو. یعنی لب لب یا بر لاچه خیلی تو. آره، یک بس زمزمه کرد، تو از کم تو نخرگک. اگه دفعه چادر از ایش کشتی، از ایش کشتی تو. چطور؟ نه، کی ظریفه شرونده؟ نه، ظریفه رو ما نمیرم. خو، چطور است عزیز؟ شکر آقا سروری. همین روز اولین دفعه دیدم که تو در پالوی همسر ششته در لب دریا. چقدر خوش قسمت است واقعا. مونا تو نمیته تانا گرگی گرگیش داره. تو چقدر امیتر مهر و محبت. یعنی از این معلوم میشه که شما دو بسیار امیتر عاشقانه همدیگر خیلی دوست دارین. اموتر نه؟ اموتر خمه. خو. مقصد زندگی دیگه. اما تو معلوم میشه خودم در عاشقی ازدواج کردی دیگه. 100 درصد، دیده میشه. ام پیشنهاد عاشقی اول از طرف از تو آمد یا از طرف نام همسر چیه؟ ظریفه. یا از طرف ظریفه جان آمد؟ نه، از طرف از ما آمد. از طرف از تو؟ خب، امی دفعه اول برایش اگان دانه آیفون گرفته بودی یا ای که اگان گل بردی که تو پیشنهاد کردی که عزیزم ما تو خیلی دوست دارم؟ آقای سروری صاحب، نظر درباره گشنیز کوهی چه رقمه؟ ما به تو میگه اینا سی کو. یه آقای سروری گل نه، گل سرخ. اینا الان میشه که تو در کو اینی میر جای گلی سبز تقدیم ظریفه کنیم. تو زانو زده پیش تقدیم کن، تقدیمش کن. تقدیم ندیم. البته این گل کسته خیلی بدبویه دیگه. آنی این فرض مثال یک گل سرخه دیگه. این گل سرخه، فرض کو. آقا سروری، یک کمک است بگیرم. آره. هم کدام پای قد میشه؟ راست قد کو، راست. آره، آره، آره. اینی فرض مثال گل سرخ. آی های، چکو، چکو دل بچه. آقای سروری صاحب، بندن شید، جور بخیری؟ خوش آمدین در برنتون. زنده باشی، خوش باشی، بخیر. جور بخیر. جان جور. سلامت. هم تو نام خدا مت چلی ملی مسای کو. والا جای خالی دیگه، یک ذره دیرتر هم ده. هم تو کارمار بیخی جوره دیگه. والا شکر، بد نیه. خود چطوره؟ شکر، شکر. کش کو چلیم چطور دود مونه. اینی رقم دود مونه آقای سروری. برو اینی. Welcome to Brampton. بچاجی تو چطوری؟ هلو. آقای سروری خوبی، بخیری؟ جان جوره؟ خوب، خیر، خیر. اینمی دختر فقط در یوتیوب در مردم نشو بیدی دیگه. او ماشاءالله، ماشاءالله، ماشاءالله. خوش آمدید در برنتون تودی. تشکر، زنده باشی، جور باشی. چطور طبیعت مبیعت؟ خیلی خوب جای والا. توی موی همینجی کده یا در وطن؟ توی در ایران توی کدیم. در ایران؟ آها. آره. امی هر دو جوان نم یک دفعه هم دوربین نشو بدی، مشکل نداره. کجا ماری؟ خب، خب، خب. آقای سروری. چطور امروز امزی موسم و امزی فضا؟ نه، خوب جایه، قوم هم زیاده، به یاد وطن خوب جایه امروز. خود در مقصد در ایران که توی کدی، اما اولین روز که خانه خسر رفتی، تحفه چی برده بودی برای همسر خو؟ یک گل مبری دیگه، چیز مبری؟ گل سرخ یا چی برده بودی؟ هم خرگل والا دیگه. اور چی رقم تقدیم کردی؟ همی تو خوب، همی تو چی رقم، همی رقم یا؟ نه، مو افغانی، از مو از کج پیچ نموشه. او نه، مو ساده اینه گل است تو. همی گل بیگر. همی گل بیگر. ای خدا یار. صحیح دیگه. برو میشه یک سمسه. آره. مزه داره. از دیگه بینمی که گل برده. گل برده. آره، یکی دیگه خود کج کو کی کو. اوی زور سم نمایه. نه، گل میبرده که یک دفعه میگم که تقدیمتان می‌کنم. نه، مو تمام از دست کار ده بندا بخی جو جو او رو موت کنی که موت نم یک زمان. جور و صحتمند باشی دیگه. Enjoy the weather دیگه. تشکر، زنده باشی. جور باشی، زنده باشی، خوش باشی. دیگه فقط بریانی. بگو یک کمک همی مرچی زور کم کنو. مرچی رو کم کو. ها، مگر نموشه او. مردم که از پاکستان یا هندوستان اونا مرچ زیاد می‌خوره. اوت مرچ مخوره از مادر از اونا. زیدم هم نوا. بیننده عزیز، امروز کسته اینا حاجی لالی کسته مرا میمو کده ده ای کو. موگه برادر جان عزیز، موگه می آدمی یوتیوبر هر جای نان چرب بلو رفتم، ده زور کباب داد مرا، یک بلو نول کوری مکتب پرش ده. اینجا ما دم دست از اونا درد نکنه، بسیار یک خوشمزه بریانی پخته کده. یعنی واقعا بسیار زیاد تشکر. نوش جان. بسیار ده یک لطف خوش ده ای کو کدام میمانی کنه، واقعا خیلی ارزش داره دیگه، کسی که بفهمه واقعا. باش، پسم اگه روز پسم داندونان گم مگم شاید میمانی شون. دوستای دیدین ده گوش می‌زنه دیگه که موگه ما کنج بایم باید میمانی شونم ضرور انشالله. نه، دنیا خاموش شده دیگه، نه؟ آره، موگه چپاک از دو طرف آواز مونه، نه؟ نه، تمام چیز قطع شده، نه؟ یعنی می اربابان مثلا در وطن، در کجا کجا که تورا هم در قطع موگه، درسته؟ یعنی نان خود 100 درصد قطع دیگه. 100 درصد قطع. از دل با حد مزه‌دار بود. بز ما بال رفتم، چیپان کباب هم زیاد خوردم قد بچا. یه هم زیاد مزه داره دیگه، ایرم نوش جان نم قد حاجی زیاد خیلی مزه داره. کسی که پخته کده، الهی که دیگه همیشه خوش و خرم باشه، دست شی درد نکنه، خیلی مزه‌دار بود. حاجی صاحب، یک جهان تشکر. Thank you very much. زنده باشید، نوش. دیگه موگه آشپز یعنی می جوان بوده. نه، آقا، بخدا. البته امی تو معلوم میشه آشپزم بوده. نه، نه. دست شی درد نکنه. نه، نه، نه. دست شی درد نکنه واقعا. تشکر، مزه‌دار است. نوش جان، نوش جان. Thank you, thank you. هی دو تا دختر تا قدی سبز گندمای، دیلم میگه که تو بالا بگردم قند مامای. اخ، بلای تو. آمد که دختر مال مردمای، لبم خشک و خجالت پزی کردم قند مامای. آه، خدا یارته. ادامه بده آقای سروری صاحب. دو دنه دیگه برو، دو دنه دیگه. یک دنه دیگه برو حاجی. خیلی عالی بود. هم یک بیت دیگه. هم یک پرده دیگه، هم قد گندم مندم. ای خداوندا که قبرستان بالای، جوانا مروای پس مای قند مامای. ای جوانا مروان و بدل بدای، الهی نوبتی ما کی میای قند مامای. خدا یار، با خدا چیه گواز؟ یک پرده دیگه، یک پرده دیگه حاجی، هم یک پرده دیگه حاجی، هم یک پرده دیگه. خیلی میچسبه واقعا. راست میگه ها. هم یک پرده دیگه. بچا تشویق، تشویق. امو دو سه دختر ده آسیا آرد می‌کرد، از دیست بیشوی فریاد می‌کرد، امور برو. یاد ندارم با خدا. یک پرده دیگه برو، می قد گندم مالر برو. اوخ بابای. خدا شاهده که ده یاد. اگو دنه ده یاد خو بیرو. نه. بیکای ده یاد شو، بیکای اگو دنه ده یاد بیرو. که حاجی صاحب یک دنه از دوادای مرحوم رضای سرآمد رو بخوان. با خدا ده یاد، اول بجا ده یاد مواد. امزی کی را؟ اگو دنه باید سید لشمک را بخوان، بچه سید لشمک. خدا یک دنه یاد داشته. بیخی از یاد رفته، بیخی از یاد رفته. نه، سرآمد نمرده، زنده. ده مجلس های بچه سید لشمک شاید شیشته باشی، نه؟ صبحی گا آمدم در خانه تو، واده نماز ده خمیر زده تو قند مامای. خدایا. صبحی گا آمدم در خانه تو، واده نماز ده خمیر زده تو گل من. او جانم استه. دو دستی نازکک من خمیرای، تکان می خرچ رنگ می زد گل تو قند مامای. ای جان، ای جان، یارا 100 سال دیگه زنده باشی حاجی. زنده باش. جور باشی. واقعا خیلی خوب شخندی، خیلی زیاد قوی آواز داشته واقعا. آواز قشنگ بود. عالی، عالی. دوستای عزیز، مگه هرچند که سکندر جهان شوید، بی پیر به خرابه مروین. این منر ما اول گفتم که پیرکی را بله تاوه پخته کنین، چرا که ما سالهای سال دوستا دیدن شما در لایفا که ما پیرکی پخته کدم بله تاوه، بسیار خوب شما. اینا گفت نه، بله روغن پخته کنین. یکی ده جوانا می‌گفت مو خورده خود خورا صحتمند منی، منی روغن بخوری. اینا توخی منی تاوه چی قدر خوب خوب شمایا. گپ از مرا گوش نکرده از اول. ببین، ببین روی اواره، میباره نمیباره. ببین روی هواره، میباره نمیباره، سر روی رفیقا نور خدا میباره. دختر حاجی میده میده، دختر حاجی ریزه ریزه. اینالی ما مال شما را اونجا که درو بله کوخ چی جورنه؟ بین روغن. بین روغن جورنه، روغن جوشی والا. بزو کس بلده صحت بسیار توان داره. کسایی اگر سلفه کنه یا سینه‌ش گرفته باشه، بین روغن والا اگر صبح گاه بخوره، او لا بتر سینه داره می‌گیره. کمرمین میگم بیا ای طرف که روغنی شی. یعنی دوستای عزیز. نه، خوب شنده. یم پیرکی روغنی. پیرکی روغنی شی ما به کلی دوست ندارم، به خاطر که چاغ من آدم را، به خاطر کم کم روغنم، یعنی هر چی قدر روغن پخته میشه، به کلی خودم دوست ندارم، طرفدار شی نیستم، ولی بعضی کسا را خیلی مزه میده. آدم فقط پشت مزه شی نگرده دوستای عزیز، جان خو احتیاط کنه، جانه که جهانه، جان نباشه آدم جهان چی کنه دیگه. بینندای عزیز، کسایی که قد سروری ده کمپینگ بایه، امی آر چار آر پنج ناخون چی منی روغونی ننبوټای روغونی زرده، به خاطر که دیگه آقای سروری نام خدا آشپزی، بریانی، ترکاری، نان تاوگی، نان سنگکی، نان بلای جان دور شنه، هر رقم نان بخواین در خدمت دوستایه. بس ما یک عادت درم، امی خود ما اول نان نمخورم، تمام ره نان میدم. تیم آخر من صلوات می‌خوانی. اینال دوستان نان خورده تمام شد، بلار بلار منده. آقای صمدی، تو چی میگی در این باره؟ دیگه تا بال دیستید نه، در رویش جوش نکده؟ ای قس گفتوز بی خوردو نمیشه. کوره خالی جنگ نمیشه. کوره گشنه میته لباب زوره. آقای محمدی، تو چی میگی؟ یعنی چای سنگکی. نه، از باره از شعر شاعری آقای سروری چی میگی؟ کوره گشنه شعر شاعری نمیشه. سر اول پیرکی چرب بخوره، بعد شعر شاعری. مقصد او یک کوره زده در نظرم. البته دوستای عزیز، ما اولین دفعه که خوردم، یک دنه نانی تاوگی سیاه پختک دادم، او را نوش جان کدم واقعا، به خاطر که اینجی نان مگه بگیرم. اینا کس نانی چی نمخوره، نانی سیاه نمخوره. دیگه ای بود ویدیو نی روز اول از مو. دیگه د ای کمپینگ ای ویدیو را میس نکین که از اینجا ما بسیار ویدیوهای قشنگ و زیبا تیار مونم. امروز بس موسم صحیح نیه. ویدیو رو تا آخر بیننده باشین، با ما باشین دیگه. Thank you for watching. خدایا.